Good morning, my dear students. How are you? My dear students, the previous lesson we have to talk about between word and expression. We have to talk about between word and expression. But now, tomorrow we have to talk about like terms. Like term. Like term, it means, for example, 7x. 7x. 7, it means coefficient. X, it means variable. Variable. X, it means variable. 7, it means coefficient. What? Variable, it means go raw. It means go raw. وقتا لو أنا أو إكسا واي بي لو أنا زد بي لو أنا أي بي لو أنا بي بي هيت فرق كينيا وقتا أو إكسا هر جماري هر بي تيك بي هيت فرقينيا. For example, number one, identifying like term. Before, now we have to talk about chapter 2, lesson 3, about like term. Page 58. Page 58. Like term, page 58. Lesson 2 to 3. Lesson 3, chapter 2, lesson 3, page 58, like 10. Like 10, it means 7x. X, it means variable. 7, it means coefficient. Variable, it means go raw. What احتمالات يو x لانه a بلانه b بلانه z بلانه p ب هر بي تيك بفرقينها. For example number 1, identifying like term. Identifying like term. Like term, it means راد الإكسوكان. Like term, it means راد الإكسوكان. Identifying like term. Identifying like term. ماذا تذاكرنوي راد الإكسوكان. تذاكرنوي راد الإكسوكان ما بس تيسيا. Example number 1. 5a b divide 2. 3y exponent 2. 7t x exponent 2. 4z k 4.5 y exponent 2. Do t. 2 divide 3a. 2 divide 3a. Identifying like term, it means دالي راد الإكتوكان زيابكو استابون من ليرة دا إما ليرة بينس أي مانية أي وأي دقرين بزين أي ترمانية أو بيلا سر دو سي وايتو عندو بلا دو لسر سي أي هل ليرة أي مانية ليرش أي مانية ديكيني ناو بازنوا أي أي واتا بينس أي مانية بهمان شيو دو لسر سي أي مانية دينا سر بي بزانين بس أو بي لسر دو بزانين بي تي كي بي مانية لنا أو كشيدا وايت وان أو تي أو إكس أو زد أو كي أو واتي بي مانية لبيا كده قرن دينا سر وايت وان دو بزانين وايت وان دو مانية لنا أو كشيدا يان بس أويا وايت سي وايت وان دو حوت تي إكس دو بهمان شيو ليرة 12.5 وايت وان دو ديكيني ناو دو تسوار غوشوا بقول لك ايه كتيكالنا به سيرك استا اما اي من دو دانه هيا واي من دو دانه هيا واي تواندو دينا سر تي بزانين تي كمان هيا تي كباله حوتي من هيا وبمان شيو دو تيش من هيا ديكيني ناو شاش بالوي كوت يكان واتا او بيتاني ليك دتسن زيان دكين اسا بينس اي وبينس اي بينس اي لقال دولا سر سي اي مالنا باز نهايشت circle around 5a and 2 divide 3a بيمان يك بيمان هيا واي تواندو لقال واي تواندو مالنا تشوار قوشا هاويشت تحاوتي لقال دو تيمان لنا تشوار قوشا هاويشت واتا استا اكس سير دكين بس يك اكس ماني يك زيت ماني يك كي ماني يك بماني بويد زيامان نكروتو دين ايا كان لتني جيك دانوسين دالين 5a and 2 divide 3a واتا ايا كان من لتني جيك نوسين دين بهمان شيوا
بیمان یەک بیمان هەیە وای توان دوو دانەمان هەیە لە تەنیش یەکدایان نووسین and وای تواندوەکانمان لە تەنیش یەک نووسی اینجا بی وتمان یەک دانەمان هەیە تی حەوتی and دووتی واتە هاتین چمان کرد ئێمە هاتین example number 1 identifying like term واتە ڕادەلێکچووەکان لێک جیا بکەوە ڕادەلێکچووەکان چی ئێستا لێرە دوو ئەیمان هەیە لە تەنیش یەک نووسیمان دوو وایمان هەیە لە تەنیش یەک نووسیمان بە هەمان شێوە دوو تیمان هەیە لە تەنیش یەک نووسیمان وایە پێمان دەڵێ چەند ئەیمان هەیە لە تەنیش یەک بینووسە چەند وایمان هەیە لە تەنیش یەک بینووسە چەند تیمان هەیە لە تەنیش یەک نووسیمان چەند تیمان هەیە لە تەنیش یەک نووسیمان واتە پێمان دەڵێ ئەوانەی وەکو یەکن لە تەنیش یەک بینووسە تەنها ئەوەندەیە نمونەیەکە دێن ئێستا ئەیەکانمان لە تەنیش یەک نووسی وایەکان لە تەنیش یەکن جاتیەکان لە تەنیش یەک واتە بەس ئەو شتانەی کە پێک بوون و لە یەک چوون هاتین لە تەنیشتی یەک نووسیمان نمونەی یەکەمە ئەوەندەیە دێنە سەر نمونەی دووەم example number 2 combining like term واتە کورتکردنەوەی بڕە جەبریەکان بۆ نمونە لقی ئەی نمونەی دووەم لقی ئەی 7x plus 2x it means 7x plus 2x 7 plus 2 equal to 9 یەک ئێکسیش دەنووسینەوە واتە ئەو دوژمارەیەمان کۆ کردەوە یەک ئێکسیشمان نووسی ئەو دوژمارە ئێستا حەوت ئێکس لەگەڵ دوو ئێکس حەوت کۆ دوو نۆ دەکا یەک ئێکسیشمان نووسیەوە دێینە سەر لقی بی دەڵێ 5x توان سێ کۆ سێ وای کۆ حەوت x توان سێ ناقص دوو وای ناقص 4x توان دوو دێن سەیر دەکەین چەند x توان سێمان هەیە دێنینە تەنیش یەکەوە 5x توان سێ کۆ حەوت ئێکسیشمان هەیە x توان سێیە حەوت x توان سێ دەکەینە ناو کەوانەیەکی و x توان سێەکان بۆ بەیەکەوە ئەنجا دێن چ دەکەین دێن چی دەکەین دێن کۆ سۆری کەم یەک x توان دوومان هەیە ناقص 4 x توان دوو یەک x توان دوومان هەیە نووسیمانەوە ئەنجا دێن کۆ سێ وای کەم دوو وای سێ وای کەم دوو وای واتە هاتین چمیان کرد لەو نمونەیەدا x توان سێ دوو x توان سێمان هەیە وایە ئێستاوە 5x توان سێ وش حەوت x توان سێ x توان سێیەکان دێینە تەنیش یەکەوە 5x توان سێ کۆ حەوت x توان سێ کەم یەک x توان دوومان هەیە نووسیمانەوە کۆ وایەکان دوو وایمان هەیە لە تەنیش یەک نووسیمان سێ وای کەم دوو وای لە تەنیش یەک نووسیمان ئەنجا دێن سەیر دەکەین 5 کۆ حەوت دوانزە یەک x توان سێ دەنووسینەوە ناقص 4x توان دووەکە خۆی دەنووسینەوە کۆ سێ وای کەم دوو وای سێ کەم دوو equal to 1 واتە سێ وای کەم وای equal to سۆری بە وایەکان بنووسین سەرەتا بۆ ئەوی لێمان تێک نەچێ دەڵێن 5 کۆ حەوت دوانزە x توان سێ بەجار ئیناو کەوانەکان دەبێ حەلکەین کۆ سێ کەم دوو یەک وای وایە دەتوانین ئەو یەکەی هەر نەژنووسین یەک وای کەم 4x توان دووەکەش دەنووسینەوە واتە چیمان کرد دێین سەرەتای ناو کەوانەکان حەل دەکەین x توان سێ دەنووسینەوە 5 کۆ حەوت دوانزە کۆ سێ وای کەم دوو وای یەک وای دەتوانین ئەو یەکەی هەر نەژنووسین کەم 4x توان دوو ژوک خۆی دەنووسینەوە چکە x توان دووی کەمان نییە بۆ ئەوەی حەلکەین x توان دوو هەر نووسیمانەوە واتە example number 2
A 7x plus 2x equal to 9x. 5x توان 3 5x توان x exponent 3 plus 3y plus 7x exponent 3 minus 2y minus 4x exponent 2 دين x توان 3 كان زيادة كينوا 2x توان 3 مان هيا 2y مان هيا زيادة مان كردو ليرة يك x توان دوش مان هيا بويا إنام كواني حل دكين ناقص x توان دو كمان خون نسيو تشكيك x توان دو معناها سي واي كم دو واي جيك واي كم سمان دو نمونة دوام تانية اون دبو نمونة سيام geometry application geometry application it means بري جيبا ذكرني اندازي دالا بي كو ات بي بلس ات بلس بي بلس ات جواتا B plus B plus B plus 8 plus 8 وقتا B كان معناه تنيج يكتر 8 كانش معناه تنيج يكتر B plus B plus B equal to 2B يك B لقال يك B دكاتا 2B كو يك 8 لقال يك 8 دكاتا 2 8 وقتا geometry application it means b plus 8 plus b plus 8 جواتا b plus b كان معناها تنيجيكو 8 كانش معناها تنيجيكو b plus b equal to 2b 8 plus 8 equal to 8 وقتا درسي رومان my dear student درسي رومان it's just it is just combining and identifying. Example number one, we have an equation. بما ضل identifying يعني ضل راد الإكس كان زيبكو إما تنا هاتوين أي كان دو أي مان هي لير نسمان بينس أي لقل دو لسر سي أي زيامان كردو دين سير ده كان يك بمان هي بيكي اللي ذكرن دين سر واقعي دو توان دو مان هي هنا ما نتنيجك ودين سرتيكي دو تيمان هي هنا ما نتنيجك بلا اكسكا وزيتكا وكيكا وبيكا سر بيك دانا مان هي بويا بيوز ناكن نمان نسيوتو بس راد الإكسو كان ما هنا نتنيجك بهمان شيو example number 1 دلك do a equation diagonally we have an equation 7x plus 2x it means 7x plus 2x 7 plus 2 equal to 9 x يقدر ما نسيوته example to be 5x exponent 3 plus 3y plus 7x exponent 3 minus 2y minus 4x exponent 2 دين دو x توان سمانه لتنيجيك نسيمانه ناقص 4 x توان دو كمان نسيو 2y شمانه لتنيجيك نسيمانه 2y شمانه لتنيجيك نسيمانه دين دو x توان سمانه كتمان بينس كو حو دكات دوانزه x توان سه plus 3y كم 2y يك y دكا ناقص 4 x توان دو كشمان نسيو تو تسكو يك x توان دو مانه لقالش تك حل ما نكدو نموني سيام ضل b plus 8 plus b plus 8 it means b كان بيكو دنسينو plus 8 plus 8 واتا دو بي كمان هنا تنيج يكو بهمان شوا 8 سكانش من هنا تنيج يكوا 8 سكانش من هنا تنيج يكوا b plus b equal to 2b 8 plus 8 equal to 2 my dear students tomorrow we have to talk about like term it means 7x أو 7x بس تتيا واتا ms أو x سيدي كان نمونية كمان أي مان هي b مان هي y مان هي t مان هي x مان هي z مان هي k مان هي t مان هي واتا هيت فرق كيني أو بيتاني هيت فرق كيني إما تنها أو دو بيتي وكو يكا دان هين نتانيجيك إسا أي وكو يكا واي تواندو وكو يكا بهمان شيوا تي حاو تي دو تي وكو يكا تنها هاتوين
ئەو پیتانەی وەکو یەکەن هێنامانەتە تەنیژ یەکەوە پاشان نووسیمانەوە واتە دەرسی ئەمڕۆمان تەنها ئەوەیە لایک تێر تەنها ئەوەندەیە my dear students. The lecture is finished. Do you have any question, my dear students? The lesson is very easy, my dear student, to understand. تکایە خوێندکارانی خۆشەویست من کە واجبدا دەنێم لە گروپەکان تکایەش بە ژمارەیەکی زۆرتان بەشداری بکە بۆ ئەوی لە خوێندندا نەبڕێن وەکو خوێندکارەکانی کە هەندێکتان زۆر باشن کە نمونە دێنمەوە یەکسەر بۆم حەل دەکەن دەستخۆشیتان لێ دەکەم من ئەوانەی باشن من شانازیتان پێوە دەکەم هیوادارم هەمیشە ژمارەتان زیاد بکە و من کە ئێگزامپڵێک دادەنێم ئێوە بەردەوام بن پۆلی حەوتەکان بەتایبەت ئایندە بەهێز زەینەب مەڕوا ئەوانە زۆر باشن دەروون دانا و دانیال لەگەڵ تەلانی بەشداریتان زۆر کەم کردووە عومەر یەکجار بەشداری کردووە لە واجبەکاندا هیوادارم هەمووتان بەشدار بن my dear students. Nice to meet you all of them. Goodbye.